ها بابل اچي وئين؟ ويھ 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 ويھ. بس بس. جو مسئلو اهو آ ته مان پهريون هڪڙو ويو هئم بيبي آهي بيبي تعويذن واري. ڇڏ تون ان کي اها ته پوري ٺڳ آ 12 ئي مهينا ماڻهن کي اها پينگهي ۾ ويهي مان ڪري ان وتن ڏي جا ماڻهو ويو ڦري ٿي. آهيان مان ان ڏي ويو آهيان ان مون کي تعويذ ڏنو آ ته ٻه چمچا لوڻ جا کائڻا ٿي هاڻي اهي تعويذ هوندو آ لوڻ کائڻو آ. پهريون هيڏي ڳالهه ته ٻڌو نه دادا توهان کي بابا ڳالهه هيڏي سمجهه ۾ ڳالهه ڇو ته نٿي ٻڌو اچي نه. هتي منهنجا اهي جيڪو آ سو اهي مريد ويٺا آهن بابا فقير آيا نه توهان هيڏي اچو هتي اچو فونن تي مسئلا حل ڪونه ٿيندا آهن منهنجا سائين هتي پوء اچو نه بابا توهان کي بار بار مان چوندو آهيان ته مون ڏي سامهون اچو توهان فونن تي زور لڳو سائين پيو آهي. الائي ڪاڏئون نمبر ماڻهن ڏيئي ڇڏيا. اهو ته پريشان ٿا ڪري ڇڏين ٻولي هي ڏٺو ٿا نه سائين ڪم هڪ ٻيو ٽيون هي هڻ مان هڻ لڳي پهريون ئي پئي آ. توهان ڏي اچڻ کان پهريون وڏي ذليل ۽ خوار ٿي سائين تون چڪو جيڪو آهيان ذليل ۽ خوار ٿيو توهان آهين کان تنهنجو ڪم ٿي ويو سمجهه تنهنجو ڪم ٿي ويو توهان بس تي هيڏو وڏو بابا ڀروسو ميرو رکيو آهي تعويذ توهان وٺي ڪري چئي هليو وڃ تنهنجو ڪم ٿي جيتريون ويو. جيتريون توهان ڏي فونيون تو ٿيون کان اچن مسئلو ڪهڙو آ مسئلو ٻڌاء صرف تنهنجو ڏس ڪم ڪيئن نٿو ٿئي تنهنجو ڪم ٿي مسئلو ويو. اهو آ نه نوڪري آ نه ڪم ڪار آ نه ڪو شاديء جو آسرو آ نه ڪنهن شيء جو آسرو آ وڏو نوڪري توکي پريشان ايندي سمجهه هاڻي توکي پاڻ ماڻهو ڳولڻ ايندا تو نوڪري تنهنجي پڪي آ هتان نڪرڻ کان پوء تنهنجي نوڪري پڪي. الله! منهنجي ڌيڳيون ٻاهر تيار ٿين پيون هي هيڏو هي ڏٺو اٿو منهنجو بنگلو ايڏا وڏو ڪم ڪرايا اٿو. هن پاسي ڏئي جيڪي ڌيڳيون پرچن پيون اهي اهو جيڪي منهنجو ئي ڪم آ. ماشاءالله ماشاءالله مان سائين پوء بابا هيڏي اچو نه توهان هيڏي اچو نه توهان کي ڳالهه سمجهه ۾ اچي ڇو نٿي مان هتي لڳو پيو آهيان ته هن ۾ جيڪو آهي سو پنهنجي مريدن کي تعويذ پيڻا ڏيڻا توهان بار بار فونن جي مٿان فونيون فونن جي مٿان فونيون جلدي ڪيو. بابا وڏي سوچي جي شيء آ. ها دادا تو هي ڏسي آيو هوندين هي پورو الائي هيڏي هي اهو جيڪو علائقو سڄو منهنجو هي ڪل نياز منهنجا جاتي مريد ڪاتي ٿين اهي پئي ڪل سڀ مان توهان جا مان مريد ڪرايل ڪل وڏي شيء آ اهي ماشاءالله سڀ هي مريد ته وڏي هستي آ. معنيٰ مان هتي پاڻ سادگي طبيعت جو ماڻهو مالڪ آهيان مان سادي نموني سان هتي ويٺو هوندو آهيان بس منهنجا مريد ڪم هلائيندا آهن هي سڄو اهي منهنجا جيڪي مريد هيا ٻار اهي هي بيٺا ٻار هوندا توهان کي جيڪي نه ڇڏيندا هوندا هي مريد جيڪو هيا توهان جو ٽيم سيڙايو اٿئون نه اهو سڄو منهنجو مريد جو اڌ ڪم آهي ڪلاڪ پورو آهستي مريدن آهستي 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 اندر ڪو اهو ويٺو به ڪونهي ته به اڌ ڪلاڪ مون کي در اڌ تي ڪلاڪ بيهاريو ويهاريندا ۽ اهو مون کان منهنجو پويون اصول آ ته جيڪو به ماڻهو اچي مون کان ڀلي اندر مون وٽ ڪوئي نه ويٺو هجي يا ويٺو هجي اڌ ڪلاڪ ان کي ٻاهر مون کان انتظار ڪرڻ پويون ڏيڍ سئو ماڻهن جي لائين لڳي پئي اهي ڪل انتظار ڪندا ته اهي انهن ٻين جو ماڻهو ٻين ماڻهن توهان جو جو صبح جو مسئلو نمبر مون کي ايندو پورو ڪلاڪ توهان جي مسئلي به مون کي نه ڏيڻو اهي پورو ٻين ماڻهن جو صبح جو نمبر ايندو. اهو بس مان 24 گهنٽا هتي ويٺو هوندم منهنجي ننڊ ڪرڻ جو ٽيم ئي ناهي بس 24 گهنٽا مون کي پنهنجي مريدن کي ڏيڻا آهن. وڏي وڏي شيء آ وڏي هستي ويٺي آ هتي ته جيسين تائين ڪم فائنل نه اگر ٿيندو. ڪم ٿي ويو سائين نه پوء ته وڏي دادا شيء آ. تنهنجي نوڪري پڪي آ. ۽ ڪم نوڪري ڪونه توکي ٿيو. چيم تنهنجي نوڪري پڪي آ. ڪم ڪونه ٿيو ته پوء جيئن مان آسرا وٺندو ٿو اچان هر ڪنهن کان ڪڏهن نوڻا ٿا کائڻا پين ڪڏهن ٽي ڏينهن بابا ماني نوڻ ڪونه ٿي ٻوڻ نه کائڻي کاء پئي. منهنجو هڪڙو هي تعويذ وٺ اهو گهر وڃي پاڻي ۾ وجهي ڪري. ست ڀلا ڏينهن پي. وٺون ٿا ڇا ڪيون. ست ڏينهن پي. پي. تون ماني جو واني ته کائڻي پيندي نه ماني پهرين. هر چيز کاء. هر چيز. بک نه ڪاٽ بک ڪاٽي ڏي مري ويندي سمجهي ماني کاء. مون کي تعويذ ٻڌائيندو هي وڃ ته تعويذ ڪهڙا هي آهن هڪڙو ئي ڪيئن ٿو تعويذ آ رکين. تنهنجو هر مسئلي جو حل ان ۾ هڪڙي ۾. ان ٺيڪ ۾ آ. ڇا جو ڇا جو حل آ پهريون مون کي ٻڌايو. اهو سڄو مسئلا حل ان ۾ ٿي ويندا تان ڪهڙا جيڪي به ڪهڙا. ٻڌايو تان جو نوڪري جو جيڪو اهو مسئلو آ. کائڻو پوندو. نه کائڻو نه پوندو پاڻي ۾ وجهو پاڻي ۾ وجهي ڪري پيئو ٺيڪ يار آ. پهريون ۽ هي ڏنو هي مسئلو ٻيو کائڻ ٻيو جو هڪڙو هي پيئڻ جو. تعويذ تان کي ڏيون ٿا هي تعويذ. پائڻ وارو به ته هي ڏيو نه. تعويذ تنهنجو پائڻ جو آ، هي تون پاڻ هي وٽ پائڻ رک. جو آ نه. باقي هي اهو جيڪو به آ. وجهي ڇڏيو هن ۾ لکي ڇڏيو ڀلي مٿان ويندي، ڪجهه. ڀلي ويندي. ڀلي ويندي، چلو ٺيڪ يا آ. بس حالي رکي ڇڏيو ڪا ڪا نشاني هڻي. ها هلو سڀ ٻه تعويذ اٿو، ٺيڪ هڪڙو آ. هن ۾ جيڪو تعويذ آ، پيئڻ اهو جو آ. پيئڻ جو آ، ٻيو هڪڙو وري توهان پائڻ کي جو. ٻڌڻ جو آ. هي ٺيڪ ست آ. ڏينهن پاڻي پيئو، ستن ڏينهن کان بعد ۾ جيڪڏهن توهان ڏي ماڻهو نوڪري جي لاء ٿا ڪرڻ اعلان ڪرڻ نه اچن ته بابا سائين وٽ اچو. توهان جو بابا سائين مسئلو حل ڪرائيندو. ۽ بابا اگر حل ٿي ويو پورن مسئلو. ستن ڏينهن ۾ ستن ڏينهن ۾ توهان جو مسئلو ائين حل ٿي ويندو ائين پر هن ڪاري ان مان ٻاهر نه اٿو ڪڍڻا جيڪڏهن ڪنهن ماڻهو ٻئي توهان جا تعويذ ڏٺا اثر ختم ٿي ويندو. نه پوء پاڻي ۾ ته وجهڻا آهن. هي گهر ۾ وجهو هيئن ٻاهر ته هيئن پاڻ ۾ ٻاهر معنيٰ ڪنهن کي ڏيکاريان نه ڏسيان ئي نه. جيڪڏهن ها ڪنهن کي ڏيکاريو ڪنهن ٻئي ڏٺو يا ٻاهرين ماڻهو کي توهان ڳالهه ڪئي ته مان هي بابا سائين کان تعويذ ڪرايا ستن ڏينهن جي لاء جيڪا توهان جو اهو اثر ختم ٿي ويندو مان ڪنهن کي وري ڏيکاريان ئي 14 ڪونه. ڏينهن. مان ڪنهن کي ڏيکايان ئي ڪونه سوال ئي پيدا نه مان ڏيکارڻو به نٿي جي ڏيکاريائين مان بيبي کي به نه ڏيکايان ڪنهن کي به نه بيبي ڏيکار کي بيبي به نه نه ته منجهان ئي نه بيبي اها ماڻهو ڪل جيڪي مون ڏي ته سئو ماڻهو اچن ٿا سئو مان 20 25 ماڻهو مون کي جيڪو آهي چون ٿا ته مان بيبيء جو ماريل آهيان ڪو ته چون مان الڻ جو ماريل آهيان ڪو ته چئي مان ڪهڙي جو ماريل آهيان پر اهي انهن کان بچو مان به ته بيبيء جو ماريل آهيان نه مون کي هتي ٽي ڏينهن توهان کي جيترو ٿي سگهي ٻاهر جيڪو آهي ڏئي وڃو مان بابا سائين ڪجهه به نه ورتو آهي توهان ٻاهر وڃو، منهنجا مريد هتي ويٺا آهن، توهان کي جيڪو وڻي توهان دل سان انهن کي ڏئي وڃو. بابا سائين ڪجهه به نه وڻندو آهي. بابا. مان ٽالي، بابا سائين رپيو به ڪونه اٿئي، هاڻي ٻاهر جي رعايت جي ڪر. جي ادا جي يار جي وري. ادا. بابا پهچو هتي پهچو منهنجي حويلي تي هي ٻاهر ديڳيون پچن پيون هي هن پاسي ڏانهن جيڪي اهي چار گاڏيون نه بيٺيون آهن هيڊ ڪلر ۾ اهي چارئي گاڏيون منهنجون آهن انهن کان پار هيڏي اڳتي اچو نڪرندا اچو ها ان وين جي سامهون بلڪل وين جي سامهون اهو جيڪو گيٽ آهي نه اها منهنجي معنيٰ منهنجي گهر جي گيٽ آهي بابا منهنجي سادگيء وارو گهر آهي نه بابا اها لائين ڏسجان ته لائين وڏي لڳل اٿو اها خبر نه پئي لڳي. لين بابا لين اندر لڳل آهي نه لين ته اندر آهي نه هو ٻاهر در تائين به ماڻهو بيٺا آهن. هو روڊ تي بيٺو آهي بابا روڊ کان ٿو ڳالهه ڪيان اهو سڄو منهنجو آهي تو هتو هليو اچ هي بابا مريد ويٺا آهن اهي ته مدد کائن ٻيو ڪير هوندو جلدي بابا مريد ڳالهائڻو آهي نه ڪجهه ڳالهائڻو آهي نه بابا کان پڇڻو آهي نه هاڻي بابا مون کي اها ڳالهه مسئلا حل ٿيندا مسئلو مون وٽ هاڻي اهو مسئلو آهي ته مون وٽ پئسا نه آهن پيا مان ڇو ته آيو ئي توهان جي آس رکي نوڪريء جو آهيان. پئسا هتي ڪجهه نه ڪجهه ڏيڻا پوندئي ڇو ته ڪجهه نه ڪجهه نه ڏيندين خالي جيڪو دم تعويذ هوندو آهي اهو اثر نه ڪندو آهي ته پوء موبائل پئي آهي کيسي ۾ ته ڪجهه به ناهي. مان آهيان ئي موبائل وارو پير بابا موبائل ٿي سگهي موبائل ڏئي وڃو اهو ته ڀلائي آهي. نه پوء ڪم ٿيندو ته پوء پئسا ڏئي موبائل توهان ڏئي وڃو توهان جو ڪم ستن ڏينهن ۾ واجب پڪو آهي. مان هاڻي مون کي ڇو ته هيء منهنجي هتي هتي بابا ڪافي ماڻهو مونکي موبائل جي لاء ايلاز ڪري مونکي موبائل ڏئي ويندا آئي فون به ڏئي ويا اٿو اهو مونکي ته هلائڻي ڪون ٿي منهنجي لاء مڙئي موبائل فون خالي ڪرڻي اٿو بس هڪ ڊائل ڪن سائين وڏي هستي آهيو توهان سائين وڏي هستي آهيو سائين موبائل جي لاء ته مونکي ائين مريد ايلاز ڪندا آهن سائين بابا اسان کان موبائل وٺو بس توهان جي لاء ڪيئن ٿي دل چئي ته توهان موبائل ڏئي وڃو توهان وٽ پئسا نه آهن وڏي هستي آهيو پئسا نه آهن بس هاڻي اها دعا ڪيو دعا به ضروري آهي بابا پڪي آهي جڏهن چيم توهان جي تعويذ ته ضروري آهن دعا به ضروري آهي منهنجي لاء خاص هڪڙي دعا گهرجانو سائين چپو نالو اٿو منهنجو. چپو تنهنجو ڪم ٿي ويو جي چيم تنهنجو ڪم ٿي ويو بس تون وڃ تون وڃ دعائون ڪندو وڃ دعائون گهرندو وڃ ته بابا سائين اڄ ستن ڏينهن ۾ ڪم تنهنجو پڪو آ هليو وڃ. مهرباني مهرباني.